አባቴ ለኔ ሁሉ ነገር የነበረ ጓደኛዬም ወንድሜ አባቴም ነበረ። ኡነቱን መሸሻይሙት ብሎ በማጽናቱ ግርምቱን በመሸሻሙት ብሎ በማጀቡ ይታወሳል። ከሱ ጋር የተጎዳኘ ከሱ ጋር ያወራ ሁሉ የልጁን የጃፒን ስም አልሰማም ማለት ዘበት ነው። ኡነቱን መሸሻይሙት ብሎ በማጽናቱ ግርምቱን በመሸሻሙት ብሎ በማጀቡ ይታወሳል። ከሱ ጋር የተጎዳኘ ከሱ ጋር ያወራ ሁሉ የልጁን የጃፒን ስም አልሰማም ማለት ዘበት ነው። የልጅ ልጅ አይቶ አያት የሆነ ጊዜ ደስታው ጣራ ነክቶ ሁላችንም ላይ ተንጎማሎብናል። ታዲያ ያቺኑ ሁሉ ያፉን ማሲዝበትን የድሜ ጉዳያን ስጬ ታዲያ እኛ መቼር ሶላይ ድረስንና ነው አያት ምን ሆነው በየለ ጊዜውም ቢሆን አፉን አሲያስኩት እንጂ አንጀባው ማብቂያል ነበረው። አስፊቲ ለአባቱ ስም አስጥሪ መልካም ልጅ ለልጁ ሰፍሳፋ አባት ለልጅ ልጁ ደግሞ ልቡ ቅልጥ ያለችለት አያት ነበረ። ዛሬ ባካል ብናጣውም ያስፋው መሸሻ የመንፈስ ግዝፈት የፍቅር ጥልቀት የበጎነት ጥግ በሁላችንም ውስጥ ዘላለም ይኖራል። አስፊቲ በራሱ የሆነ የፍቅር ብርሃንን ማመንጨት የሚችል የሚጋባ ሳቅና ፈገግታ ባለቤት ያዩትን ያወቁትን የተወዳጁትን የሚያደንቁትን ሁሉ ልብ በርህራሄ በየዋህነቱና በፍቅሩ ጦር የረታ ነፍስ ነው። የልቡ ትህትናና ሆደ ቡቡነቱ ለተጎዱና ጊዜ ለጣላቸው ሁሉ እንባ እንዲቀድመው የሰውን ሐዘንና ስብራት እውነተኛ በሆነና ባልተበረዘ ስሜት እንዲጋራ አድርጎታል። አስፊቲ ስቱዲዮ ውስጥ ያለው ግርማ ልዩ ነው። ውድን በኢቤ ዝግጅት ላይ ሞቅ ደመቅ ሸብረቅ ሸብረቅረቅ ብሎ ከፍ ባለ ድምጽ ሲናገር እኛ ስቱዲዮ ውስጥ ያለነውን ሁሉ ከተጫነብን ድባብ ያነቃናል። ያ አውንታዊ መንፈስ ያ ጉልበት ያ በጎ ስሜት ከቴሌቪዥን መስኮት አልፎ ሁሉም ቤት ገብቷል። ስቱዲዮውን ከልቡ ነው የሚወደው። ለፕሮግራሞቹ ማማር ምንም ከመሆን ምንም ከማድረግ አይመለስም። አስፊቲ ድንገት የሚያመጣቸው ቀልድና ተረቦቹ አዝናኝ ነበሩ። ጨዋታና ቀልዱ ከስቱዲዮውጭም አሞተኝቶም አልቆመም ነበር። በእኛም በራሱም ይቀልዳል ይስቃል። ህይወትን በጨዋታና ሳቅ ያዋዛን ይዘለቃት። ካለው ብሉልኝ ጠጡልኝ ነው መዝናናት ደስ ይለዋል። አስፊቲ ፍቅሩም ደስታውም ደግነቱም ካንጀቱ ነው። ከካሜራ ፊትም ሆነ ውጪ አስፊቲያው አስፊቲ ነው። ህይወትን ቀለል አርጎ ይዞ የተጓዘ ሙልት ያለ ህይወትን የመራ የህይወትን ውጣ ወረድና የግል የሚባሉ ፈተናዎችን በሳቅ በጨዋታው ማር ለውሶ ዋጥ አርጎ ይኖረ የበጎነት ተምሳሌት ነው። አስፊቲ ያለው የሰው መውደድ ከመረዳታችን ካቀማችን በላይ ነው። በወጣው በወረድኩ ቁጥር የትም ቦታ የሚያገኙ ሰዎች አስፊቲ ሄደና ነው ሰላም በልልኝ ውይ የኔ ምስኪን እንዴት እንደምወደው ሳይሉኝ ያልፉ። ሰው ለአስፊቲ ያለው ፍቅር የጾታ የድሜ የዘር ያመለካከት ገደብ የለውም። ሁሉም ሰው ይወደዋል። በተለይ ህፃናት ለአስፊቲ ያላቸው ፍቅር የተለየ ነው። በየቤቱ ህፃን ወጣት አዛውንቱ ሴት ወንዱ ለአስፊቲ ያለው ፍቅር ግርምትን ያጭራል። በታመመበት ወቅት በአካል በመንፈስ በጸሎት ያልተለዩትን ቆጥሮ መጨረስ አይቻልም። ሆስፒታል መጥተው ያስታመሙት የደባበሱት ያበሉት ያጠጡት የጠበቁት የተንከባከቡት ብዙ ናቸው። ብዙዎቹ ስሙን ሲያነሱ ሆነ ስለሱ ሲያወሩ የሆነ ስፍስፍ የሚሉት ነገር አላቸው። አስፊቲ እንዴት አደረ የሚለውን ቁጥር ሰፈር የሌለውን የጭንቀት ጥያቄ ማስተናገድ የየለት ስራችን ነበር። ያወቅኳቸው ያወራኋቸው ስለ አስፊቲ ያወሩኝ የጠየቁኝ ሁሉ አስፊቲን የሚያነሱበት የፍቅር መንገድ እጅግ የተለየ ነው። እንዲህ ያለ የሰው መውደድ መታደል ነው። ግን ለምን አስፊቲ እንዲህ ሁሉንም የገዛ ፍቅር ጠቅልሎ የወሰደው ለምንድን ነው? አሪፍ የፕሮግራም አቅራቢ ስለሆነ? ታዋቂ ስለሆነ? ተጫዋችና ቀልደኛ ስለሆነ? የራሱ ያቀራረብ ዘዬ ስላለው? ለምን? እርግጥ ነው አስፊቲ በኤፍኤም አዲስ አይሬ በኢቢኤስ ኑሮ በአሜሪካና እሁድን በኢቢኤስ ላይ በሰራቸው ስራዎች ታዋቂነትን ተወዳጅነትን ተደናቂነትን ማትረፉ እውነት ነው። በእኔ እምነት ግን ህዝቡ ለአስፊቲ ያለው ፍቅር ከሙያው አድናቆት በላይ ነው። በእኔ መረዳት አስፊቲ ሁሉም የሚወዱት የሚንሰፈሰፉለት ስለ ስብዕናው ነው፣ ስለ ቀናነቱ ነው፣ ስለ የዋህነቱ ነው፣ ስለ ደግነቱ ነው፣ ስለ ወደ ቡቡነቱ ነው።
أسفيت يهولو لم قلبي غزا يتلفجي نماس كوت تشاقرو باية بيتو مقباتي چالة يال تبرزا يانو هزبوني أشفتو أسفيتي باية بيتو قفتو يهولو مي بيت سبا بالهونوال أسفيتي يسلو سلا أسفيتي سيچنكو سلا هندي تلفجين تواك إسو عير لم يوروت سلو اندم ماتشو سلا أباتاتشو سلا لجاتشو سلا بيت سب عبالاتشو نمياس سبوت أسفيتي زبوني قزاو يهولو مبيت سبي هونو بكن الناتو بفكرونا بدق الناتونو السوني موداداتشن يمافكراتشن ميستر هلاتشنم اندي نورانا من نشاونا يكأن النتن يبقو النتن سبقنا السلايتن من يوتاتشن اوني هون زند يانن بقو منفس عطبك اللمياز يموكرني هون بياس سبالو ظهر أسفيتين سن السنابت من يوتي ياسفيتين يفكر يره الرهينا يكأن النت منفس النورز بلباتشن استم الناتم زندنو السون داد الرقو بفكر النشنانف لسو إن بقوم عن النتنا يمودن سأجع جناس أفشروا ملكاتن كتلان تيتشال نندن هون يبلت عندن وادرنا ياندن داتشن بياندن داتشن لا يبقونا أون تايتس عندن ناسادر يردن أسفتين هادركن أكالون شنيتن سبئن ناون مان النتون دق النتون يوه النتون كل النتون النورس أسفتيو اللي تنافك أنا هلا على ما نورا هاقدولونا يزرعو يفكر برهانجن بهولاتشن المست بهولاتشن الببوست بدم مكهوني تا مابراتوني كاتلال نفسه بكزابير كبوست زلال موي سلام تاقي شهرو مدان يلم لفيت سبوچو لقوادن يوچونا لم يوقوت لم يودوث هلو نسن اناتنيست آمين جابيه كچال تنش نگر نتناگر ود مدرک گابس لجون امسكنالو اني اند اباتي بزو نگگر الچلم يتصافلين نو مانپلاچو بزو اند اباتي مدرک لاي منگاگر الچلم اباتي لني هولو نگر ينبره گوادينيايم وندمي اباتيم نبره بفكرنا بنس عنات ناس عدقين أباتي هيوتي نو فلو يستمارين دقنتو فكرو نبرا دادي نو يملو دادي أبات بچال نبرم بسو أصاوي نو يبزوج وداج نبرا أباتي بسروچو حزب زند يغنيو كبر فكر فلو فلو اندكو روبت أدرك هولي من دكورة بتدركونيال يا باتي فكر وشن يلش نبرة لا تشجرو هلو دكافينو أباتي لني للجونا لبيت سوتشو في وتن ستو نورال السو يستمرين يبقونا واقع يا الرسين يهيوت استيتوش نا يا كافلين فكر السو بليل لبت كزيم ندم ما وربت እግዚአብሔር አቃል አባቴ በታመመ ጊዜ ካለፈም በኋላ ያየሁት የህዝብ ፍቅር ጭንቀት ከአምሮ በላይ ነው ያስታውቅ ወይ እንትንሽት አንተ anyways አደን ቃጩ ነው የምፈልገው ሪሊ አባቴን ስለምትወዱት አመሰግናለሁ ሁሌም አትርሱት ነው እሱን ወላችሁ ፈልገው አመሰግናችኋለሁ አከባቢው ሁሉ የመጡ ካህናት በዚህ ጸሎት ወንድማችንን ወደ እግዚአብሔር ለመሸኘት ተሰብስበዋል እግዚአብሔር አምላክ ሀገራችንን ሰላም ነፍሱንም እንዲመርልን የልጁንም የጃፒን ህይወት እግዚአብሔር እንዲጠብቅልን ቅዱስ ፈቃድ ይሁንልን ብፁዕ አባታችን ፍትሐተ ጸሎቱን ይመሩልናል በቅዱስ
قدست سلاسي انزام من وتمازن كهرك سيطان بكر مزاتي من قدست فيتا كريستيان انت يأتي سمعي مريم زيو العالم عالمنا كتا كوزيون سيباك كنبارك كوزيون تامنا كنغني لك كوزيون تكني لسمك كدس وزلك يسكر كل برك لك يتكني كل لسان أنا أنت وقت واملاك عمالك توك زي عبيستو نبسا نقست عملاك أنت لكل زي سقاو لكل زي نسي واعك بكما مهرن نكدس ولدكم زيبل أنت مستسو بتزيلي وكما زيبل وابيتو عملاك عجين مداني تعجين يسوس كريستوس سلام عويل اللي تحدركن عملاك سلام عي مالتاو لن يعقل قاهين يحيل قبريل النفس عقره هيوات من قست سامعات عورس اللن للجوم لبيت سوون لودا يزمر اللو عزنا من فس كدوسنا عزك عزن دتازنا نالن دتارك عقلن لرسو برست من قص سمعت دتاور سلن لما نحلن كدوس سمن دي ولا نترعلن أبات عجن هو سمعت متمور سمي كدس من قص تنتا قاد بسمعت دون عجن دي ومدرتون إلات جراج تلت بدلاتنا نيكر بدلنا نيابي بدلوني كرندا من نلابي تود فترة ما تغبا فالله عدنا ننجي من قستان تناتنا هاي لكبر مسكنا لزلالة مريتا جين كدسترين كل غاريان هوي بغلاك وقدس بوري سلام سلام من دل شهل باس سارشين كندرش بسكاشا شنكندرش عشنا في مزيابير النات وسلام تلاج كسيتو جلو تلايت عشان جيت بغرق شنش محزن شفري تبارك سگانی تملا شوید سیب ولش لودزیا ویر کانچی گارنون نه کتول دلودی کجی تاچن کنم دانی تاچن که یسوس کرستوس زن یکرتان نه مهرت لمنیل هتی تاچن یاست سرگین زن بزرگانم آمین ی داوید مزمور عهولت زیاد ویر رنجای نو Imasa tanya milam, belam belam emas kasat dengyal, beruf tuazan dimaranyal, nafsin malasat sulah semua bazar kemangkut marany, bermut lama kakkalan kuan behir anta kanegar nah nak fuhun alfaram, betterhen nama rukuzin narsu yas anunyal, befitiga betan azzaga jahling, betulah tuce fitla fit rasin bezit kabah zuhem meterrafanau. چرنده نامرات به وقت زمان هلو یکتلو نیال بگذیا ویر بیت لزلالم نورالو اگزیو عارف لنفسه گوروای یه داویت مزمور مزمور های سدست اگزیا ویر برانی نامرانی تی ناو یه میاسفر رای مان ناو اگزیا ویر یه وقتی متام نیوانو یه میاسر نگتای مان ناو کفوچاس چنانکه چه تلاتو چه مسگهانی بلوزند با کربو گزین نسوت سناکلو ناو دکو سرایتم بیسافر بیل بیای فرام سلفم بین نسبیم بازی تمام منالو زایر ندید نگر لمن خطرسوان مشارلو به وقتی زمان هلو به زایر بیت نورزند زایر اندسی میاسن جون آیزند مقدسون ملکزند به مکرای کم بدن قانو سورو نیالن نا بدن قانو مششگاشش گونیالن نا بعد اتلاع کف کف فارغ گونیالن نا نو آم بزرای بالو به طرات و چلای راسن کف کف فادر رگا بدن قانو میل تام سواتن سوگو نزایر کنیالو زمیر لثالو آبی تو دانت یه چوکتن کالین سمعی مارنی نادم تا نیانت فیتن شوت بالک گزی آبی تو فیتن شادلا ول بیانت ناله فیتن کنی ات سوور تا قوت تا کباری فکر کاتبل رداتونه نیات تاله نیمی مدانی ته مملک گزی آبیر هوات تاونی آباد ناناتی تاونی ناله نازی آبیر گنت کبرن نی آبی تو منگدن استمرن سلط الله تو چیم بکن نام منگدن مرن نی هست مسکرو چن نام سعی فیتن سوب نیال نه لطلات و چه فکرات است این یک زیابیرن چرند به آمد رایزند آم نالو زیابیرن تصفادرک بر طالب میزنا زیابیرن تصفادرک وگ زایرف نفس گبرکه هایل گبریل املاکی و دانته گس گسالو نفسی آنتن تتمچ سگای آنتن دیت نافکش انشات ناوها بریل لبده و مدر بده هایل هن ناکبره نایزند اندیو به مقدس است تملاکت خو مرته که وقتی شرال نه خم فروچه می‌آمد سگنو حالندی به وقت زمان آمد سگن حالو بانتس می‌جوچه نان سالو نفسی به که ونا به سبندم می‌تاقبوت تاقبالش خم فروچه می‌سمن به دستای آمد سگن حالو به منی تای ماس به حالو به مال دامن نگرد لحالو رد داده و نهینیال نه به خم فروچه می‌ترادسیل نهینیال نه نفسی به حالات کتات تلچ نیم کنی تاقبالش چنین نرسوگن نفسی لکن تو فلگواد و دامن رتل کی قبالو لسه اجال فویست حالو یک ابرو مدل فنتای و نالو نگوسگن بگذاریم دستیلو آل برسو یمیمر هلوی خبرال حسیت نمینن
حسّتني من نعرافي زغالنا مسجانا هنا داملاك لميون لا أبلو لمن فسكدو زاريم زوترم لزلالم آمين. أملاك داود أملاك النبي طهارات يا قل جوني هاي لا جبريل النفس حجره يوات من قست سمعت إني أرسل للنبي تسول مزنانات نعدل لنا آمين أبو نزب سمعت أبو نزب سمعت يتقدس سمك أتم سام قستك ويكون فقادك بكم بسماي كما هو بمدرسي ساي نزل الله تعالى بهنيو هدك لنا بسالو جاي نكما نهنا نين هدك أزاب بسالو نتابع أن جوست من سوت الله رهنا نوالا أن كل حكوس مزاجي تمن سالو سوات بالو في الملاك وغزت يا مريم سلام عليك دنجل وهلينا كي دنجل وسغاك ام اغزابير صاو سلام عليك بروك تانت ما انستور فريكر سيكي تفسي فسي تو متزكا ذيابير مسليكي سالي وصلي لنا مرته ما فرول يسوع كريستوس كما اسرائيل لنا طابنا تما حصنوك يا الاغزابير ابي سلام عليك زن سكن بلاك يا مريم وين ثاننا مكي وياك ما وك يا مريم بارك زلو تزيتنا تا بيو نسي الاغزابير تاسف سلام عليك ودان مرايا فمالا كله تولد اسمه قبر اللي تايلة بيت المسوم سعد سوء الله يرى الله فاقه ونه تطور عالم واسك العالم واسك قوم بركة لربان فن مراكم لبوت وكل سنكون لكسائل زي الله من عابين العام ولذر اسك العالم بما بيتاچن صلوتنا مالا جنات يا اغلغاو نهايل جبرائيل النفس هاغره هيوت منغست سمايات يا ورسلن امين للجوجو للجوم لبيتسبو كله لوداي زمد كله مصناناتن مرغاغاتن اندياددلن املاكاچن امين ابو نزه بسمايات اباتاچن هوي بسمايات يمتنور سمه يقدس منغست تمطا فقاده بسمايات اندهونه عندي هو مدرتهون يلاتن جراس تطل زاري بدلاچن كله يقربلن انيا ميبدلونن يقر اندمن لابيت ود فتنات تاغبان ككفو ሏደነን እንጂ መንግስት ያንተናትና ኃይል ክብር ምስጋና ለዘላለም አሜን መቤታችን ቅድስት ድንግል ማርያም ሆይ በመላኩ ቅዱስ ገብርኤል ሰላምታ ሰላም እንልሻለን በአሳብሽ ድንግል ነሽ በስጋሽም ድንግል ነሽ አሸናፊ እግዚአብሔር እናት ሆይ ሰላምታ ላንቺ ይገባሻል ከሴቶች ሁሉ ተለይተሽ አንቺ ተባረክሽ ነሽ የማኅፀንሽ ፍሬ ተባረከ ነው ጸጋን የተመላሽ ክብርት ሆይ ደስ ይበልሽ ሁሉ እግዚአብሔር ካንቺ ጋር ነውና ከተወደደው ልጅሽ ጌታችን ከመድኃኒታችን ከኢየሱስ ክርስቶስ ዘንድ ይቅርታና ምሕረትን ለምኝልን ኃጢአታችንን ያስተሰርይልን ዘንድ ለዘላለሙ አሜን Yeah.
هاي لكبر مسجانا لزلا علم وامين نما بيتا اتشين كردس دنقل ماريام هوي بملا آقو بكردس غبرئيل سلام تا سلام للشالن واسابش دنقل نش واسقاش دنقل نش ياشرنا في اقزابير الناتوي سلام تالانچي قباشال كسيتو چلو تلئي تشانچي تباركش نش يما حسن فري تباركنا وصغاني تملاش كبرتو هوي دس يبالش لولو اقزابير كانچي غارنا ونا
ከተወደደው ልጅሽ ከጌታችን ከመድኃኒታችን ከኢየሱስ ክርስቶስ ዘንድ ይቅርታና ምሕረት ለምኝልን ኃጢአታችን ሁሉ ያስተሰርይልን ዘንድ ለዘላለሙ አሜን። Oh,